قان دالیر، قان دالیر قلبیمده غمدن چاتلامیش مینا کیمی. اولما سن ده بی‌وفا چیخماقداسان دونیا کیمی. گلدین عنوانسیز محبتلرده گیزلین دویغو تک، قلبیمه قان تک یاییلدین، شعریمه معنا کیمی. ایسترم دریا دؤشوندن بیر بولاق تک آیریلام، اوز قویام یانغین قالان تورپاقلارا رؤیا کیمی. سوردولار: «علت نه‌دیر تورپاق مکان اولدو؟» دئدیم: «سینه‌لرده گلمیشم ایز قویماغا سئودا کیمی.» سسلندیرن: ماهرخ افرا.